ਦੀ ਮਰਜ਼ੀ ਆਪਣੀ ਗੱਲ ਤੂੰ ਆਪ ਮਨਵਾਉਣਾ ਏ ਸਤਰ ਮਹਾ ਪੁਵਨ ਪਿਆਰ ਤੇਰਾ ਓ ਬੰਦੇ ਬੰਦੇ ਦੇ ਨਾਲ ਬੰਦੇ ਬੰਦੇ ਦੇ ਨਾਲ بندے بندے دے نال لے بھاونا اے بندے بندے دے نال بھاونا I'm gonna make it.
ਸਾਰੀਆਂ ਆਰਸ਼ ਤੇ ਬੈਣ ਜਾ ਦੁਪਹਿਰ ਤੇਰੀ ਅਰਸ਼ ਪੈਰ ਤੇਰੀ ਲਗਾਤਾਰ ਚੁੰਮਦਾ ਭਈਆ ਦੀ ਮੁਹੱਬਤ ਸਿੱਧੀ ਬਜ਼ਮ ਨਾਲ ਸਾਡੇ ਮੌਸਮ ਦੋਸਤ ਨੇ ਤਸ਼ਰੀਫ ਰੱਖਦੇ ਨੇ ਮੈਂਬਰ ਚੌਧਰੀ ਆਗਮ ਰਸ਼ੀਦ ਸਾਹਿਬ ਚੌਧਰੀ ਰਿਜ਼ਵਾਨ ਸਾਹਿਬ ਚੌਧਰੀ ਆਸਮ ਫਰਸ਼ੀ ਔਰ ਮੇਰੇ ਮੌਸਮ ਦੋਸਤ ਨਾਲ ਧਰਮ ਭੱਟ ਸਾਹਿਬ ਨਸੀਰ ਚੌਧਰੀ ਜਨਾਬ ਸਾਹਿਬ ਹੁਣ ਰੋੜਾ ਪਾਉਣੇ ਤੇ ਸਾਡੇ ਆਦਰ ਮੌਸਮ ਬਣਾਈ ਜਨਾਬ ਮਿਰਜ਼ਾ ਇਫਤਖਾਰ ਜ਼ਾਕਿਰ ਸਾਹਿਬ ਅਖਲਾਕ ਖਿਲਾਫੀ ਸਾਰੇ ਮਈਆਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਪਰਵਾਨ ਜਾ ਪੀਰ ਮੇਰੇ ਦਿਸ਼ਾ ਬੋਲਣੇ ਦੇ ਦਿਸ਼ਾ ਵੀ ਉਹ ਕਿੱਥੇ ਮੇਰਾ ਲੀ ਕਿੱਥੇ ਤੇਰੀ ਸੁਣਾ ਉਹ ਕਿੱਥੇ ਸਾਡੇ ਮੁਹੱਬਤ ਹਜ਼ੂਰ ਸਾਹਿਬ ਕਸ਼ਮੀਰ ਪਠਵਾਰ ਅਦਬੀ ਸੰਗਤ ਤੇਜ ਵਜਿੰਦਰ ਤੱਕੜ ਦੇ ਬਰਦੇਸੀ
لكن
طيب يا خضر يا Yeah.
ਸਾਡੇ ਮੌਸਮ ਮਾਸਟਰ ਮਦਲੂਨ ਸਾਹਿਬ ਉਹਨਾਂ ਦੀ ਯਾਦ ਕਰਦੇ ਹੋਏ ਜੀ
چودری سلیم صاحب اور خصوصاً ساڑی محسن بھائی جاب چودری نظرگار صاحب انہوں نے بھی یاد کرتے ہیں جنہیں یوگی جاندر ہونے جی چودری مقصود موسی صاحب کے کلچر گروپ پر اتنی ساری سنگر جی سارے بھی یاد اور میرے آخر موسم جاب محمود الفتار صاحب حرملی نقلق انہوں نے بھی یاد کرتا ہویا ایک شیر پیش کری پھر بھائیوں کو اجازت چاہتا جتنے بھی پردیسی جڑے تکڑ والے جی سارے والی نظر سارے والی محبت سے جی اشکدار یاد محبوب نے اندر دسیا کہ کوئی نہیں خوب سن گئی قسم کا فریاد آؤ داریاں سن گئی شاید بڑے خوبصورت رقص لکھے جی سارے بھائی جناب اسلام چودھری کھڑی شریف نا صدق جی دانی بادشاہ بار قربا اور بشر گجر انہوں نے یہ محبت دی جی جرا یہ نصیحت دسیا ان شاء اللہ نیکسٹ جی اگلے مہینے اللہ خیر کرے میرے محسن بھائی پورم بھٹ صاحب میرا ساری سنگت میرے آر گرو محسن بھائی میرے افتخار درگر صاحب حسین چودھری شہزاد صاحب جتنی بھی سنگت سارے بھائیوں کی اللہ ساتھ و بعد رکھا تو سب سارے کا بہت شکریہ بڑے محبت رہا تو سب بدل سننے ہمیں سرکار سب سے رول سیم سب سے سرکار کی دکھی ہوئی بہت سرکار سے آواز آئے گی تو نار مخاطب ہو گیا اس کے ذات کا سیاہ کی ہے کوئی Yeah!
I'm
ايش نبريك على زي ما تجيك فيك ما نكمل سارے بھائی جناب ارسلان چودری جی کڑی شریف نال تعلق دانی بٹ بان فرما مبشر گجر ایف ٹو جی انہاں بھائی نے چاہت نال میاں صاحب نے چاندی بول پیش کرسا کیونکہ بھائیوں تو بہت سارا کام اپن لے گئے سے سرکار فرماندے نے موسيقى
تاس قولي لون تاس
پڑھو تے پڑھیا جا سکدا کشمیری تک ناظم کشمیری صاحب جی ماشاءاللہ میں بھائی تنویر اور دو رلی ملی دیکھ دو بولے پیش کرسا اور یہ گل بھی حقیقت ہے جائے کہ
إنا بايرون جات نال Thank you.